سلام كبرات تخاتلتي نحجاب استدالو زيناتات اب اثيوبيا ناب تግራይ ዝቐንዐና ይውግእ ምድላዋት ይግበራሉ ዝብል ጸብጸባት ይዝርጋሕ ምህላው ጀነራል አበባው ናይ ሰራዊት ፌደራል ኢትዮጵያ አስመራ ኤርትራ መኻዱ ኣብ አሜሪካ ኤርትራውያን ወታደራዊ መጥቃዕቲ ሩሲያ ኣብ ዩክሬን ኣብ ዝቃወም ሰልፊ ምስታፎም ምሕባሩ ቻይና ብሰንኪ ኮሮና ሻንግሃይ ክትዓጽሙ ውሳና ኣብ እስራኤል ብዳዓሽ ተፈጺሙ ዘሎ ቅትለትን ካልእን ዘደህስስ ክኸውን እዩ ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሪ ተኸታተልቲ ንምዃን ሳብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን بخبر يعدمكم أو حورات منقستات أمريكا واشنطن دي سي أمباسادر هاجر يوكرين أو حورات منقستات أمريكا أوكسانا ماكاروفا بسترخبت الأقات أمي أبستخيدة نهي روسيا وتهدروا متقعتها بالعلي يوكرين زقاوم سلامة وسلفي إيرتراويان كم استساتفوا تحبيرو قلبا لي أكل تبايل تسوع بوليتيكا ومنقصغاز زرقي حواب زول حبريتها كم زنتصرو أبت سلامة وسلفي استساتفوا أبالات زخون إيرتراويان نتنهي روسيا ورار كم استقاومون مس يوكرين كم زدانا قوص أنيم حبيرهم أبتي حيزوم زنبرج الروحوتاتون نتيا بالعلي يوكرين بروسيا تخفي تزلو زقاوم صحفات أغميت أميم نيرم كم ذكر منقست إيرترا أب حفشاو بايتو ودو حورات هاجرات بزعبا سبقو قلولاو يوكرين ملكيتو نروسيا زخوننا وسانة بوليتيكاو قانا آلو بمبال أنصارو زد متصخوينو وكيل إيرترا أو ودو حورات هاجرات بزهابا مبرخاء اتأمامه نروسيا كم وراريت ويدما اتسبقو قلولاو كم سعبين نايت روسيا زأوجة تكوينات تباهيلو بمتقاسو هاجرو خد دقفو كم زي كالتي غليصو اتو وسانة دقف ناي 240 هاجرات كركبن كله حموشت هاجرات مالت إيرترا روسيا سوريا سمين كوريا بيلاروسن تقاومونين زترفا 38 دما دمص تعقبو كهباليان ترأين نيران اتتصدقو وسانه ان وتهدراو متأتاو روسيا انصار يوكرين زختلو سبقو سعبينات زملكت كوينو قلعن دق انستن زركبوم سيفيلاويان سرحتኛታት ርድኤት ጋዜጠኛታትን ሓካይምን መሳርሒታቶምን ሙሉእ ውሕስነት ክረኽቡ ዝጽውዕ ነይሩ منقست فدرال إثيوبيا ما أنت سب أو رديتيلو نزيت وسن أوان قجت أو قبل وسينو بمريحنا تجرايون تقبل نترغيبو كونت هالوا أبتو زوبا حدش كوينات ينسأل لكم زلو بوغن تجراي وصو زلو تصاب صابات حبيرم إزغاب زوان بشنخ دو تجراي بوغن قوبو منقست فدرال بزح زلو سراويت يعرض كم زلو يحبر زلو خوينو أب محبراو ميديخ أب بزح زلو سراويت فدرال إثيوبيا نفس من تهاجر انداتو عزو زرقتان قاس مسلتات يزرق حزلا كالي مزبز تحاز دمام كتل حلقة استاف سراويت فدرال ኢትዮጵያ ዝኾነ ጀነራል አበባው ታደሰ ናብ ኤርትራ ከይዱ ከምዘሎ ተገሊጹ እዚ ጉልጽ ዝኾነ ኸኣ ሓንቲ ካብ ሰራሕተኛታት መንገዲ ኣየር ኢትዮጵያ ምስቲ ጀነራል ኣበስመራ ኮይና ዝተሰኣለቶ ስእሊ ኣብ ማሕበራዊ ሚድያ ድሕሪ ምዝርጋሓዩ ነዚ ሕጂ ዝረአ ዘሎ ምዕባለታት ኣመልኪቱ ድማ መንግስቲ ኢትዮጵያ ዝሃቦ ዝኾነ መግለፂ ዘየለ ኮይኑ ብወገን ትግራይ ግና ሰራዊት ፌደራል ሓድሽ መጥቃዕቲ ከይገብር ስግኣት ሓዲሩ ምህላው ይገለጽ ኣሎ ከም ዝፍለጥ እዚ ሕጂ ኣስመራ ከም ዝኸደ ተገሊጹ ዘሎ ምክትል ሓለቓ ስታፍ ሰራዊት ፌደራል ኢትዮጵያ ዝኾነ ጀነራል አበባው ታደሰ أبز حلفة ورا حدا سراويت فدرال نحوحات آليو نعم مقالك أتم مدبات كم زلو تزاري بنيريو أبزوان هاجرو مس روسيا بكينات تتصميد زلا بريزيدنت يوكرين فولوديمير زيلينسكي المجمرتا غيزيه بزعب هاجرات معرابن مرحتنن مستين هاجرو زلوون دغفتا حيزو حبريتا كب تحاتيتو ملسي هيبولا از بريزيدنت ابتن از ايكونوميك ستتبال مربح حبريتا هيبو زل ملسي بريزيدنت فرنسا ايمانويل ماكرون وتهدرو حجز يوكرين كوهاب زي مقبارو كنقفون كله نمنتاي زبل حتى مسقربو لدما كاب روسيا سلاز فرحيوم كبل ملسي هيبو نسقوص إلى ابزربو نعباي بريطانيا كدنق تسمع لا نعباي بريطانيا زغلص لهم موتقا قدماي منستر عباي بريطانيا بوريس جونسون هاجرون يوكرين اصوارا مهب عب ابركوتو يزغبر زلو بريطانيا خا روسيا كتسعر يوكرين كتسعريا تدل زلا نعنا خا مولو دغف ارياتنا يكبل مليسو بزعبا جرمن ابستزاربو لدما زتمازازنه مرغص كوزديم زفتون زلو مخنيات نوحي وان صنحه قطباو ركبي مس روسيا زلوم حنسب يحجزنايم جن مسمع بالاتات اتكويناتيم وسانتات كوز زفتون زلو بمبال اتخونتات نهاجرم بخمي يصلو اندار ايام زحجز زلو كبل تزاريبو كم زفلت فولوديمير زيلينسكي ابز حلفه قرب اوان هاجرات معراب يوكرين توسخ اصوار كهبه دغاغيمو كحتتي تسمع نيرو تشاينا لبدا كورونا كابز جمر دحر خلت عمد ابتا زعبيت كتما عصوا كم زاوجت افليطا سبسلطان طعنا تهاجر مرمرا كوفيد نخكايدو كتما شانغاي ابز مصت شعات معتات بخلت الدرجه خط عصيا يلمالو ولا كل علق هغراو ملكيتات حدش معبل ملكفت انت زيكونه ابتا اقداس قطباو ماكل زبال كباب تهاجر ناستات حدا ورحي اتملكفت وسيخلا زمركتم سبسلطان قطبات هاجر من انت خي غدا نتا استاد 25 مليون حزب زنبرلا كتما خط عصو اكو انت زي دليوا شانغاي
ሻንጋይ ኣብ ሓፂር መዓልታት ልዑል ለበዳ ስለ ዘመዝገበት ግን እቶም ሰበስልጣን ሓሳቦም ቀይሮም እቲ ዕፅዋ ኣብ ክልተ ደረጃታት ክትግበር እዮም ወሲኖም። እቲ ምብራቃዊ ወገን ናይታ ከተማ ካብ ሶኒ 28 መጋቢት ክሳብ 1 ሚያዝያ እቲ ምዕራባዊ ወገን ድማ ካብ 1 ሚያዝያ ክሳብ 5 ሚያዝያ ክዕጾ እዩ። ህዝባዊ መጓዓዝያ ጠጠው ክብልን ኣብያተ ጽሕፈትን ትካላት ኮነ ፋብሪካታት ስርሐን ደው ከብላ ወይ ድማ ሰራሕተኛታት ካብ ገዛ ከም ዝሰርሑ ሰበስልጣን ሓቢሮም ኣለዉ። ምምሕዳር እታ ከተማ ህዝቢ ንመምርሒ እቲ ዕፅዋ ንኽከታተሎ ነቲ ሓበሬታ ኣብ ዊቻት ሓቲሙ ኣሎ። ሰባት ዋላ እኳ ኣብ እዋን ለበዳ ኣብ ውሽጢ እተን ዞባታት ክጓዓዙ ዝኽእሉ እንተኾኑ እቲ ዕፅዋ ግን ንብሙልእ ኣውራጃታት ቻይና ጸሊዎ ይርከብ። ይኹን እምበር ሻንጋይ ክሳብ እዚ እዋን እታ ዝዓበየት ከተማ እያ ተባሂሉላ። ሻንጋይ ዝዓበየት ንግዳዊት ከተማ ሃገር ኮይና ኣብዚ እዋን ከዓ ቻይና ንሓደ ካብቲ ብሰፊሑ ዝዝርግሕን ዝኸፍዕ ዕንወት ዘውርድን ዘሎ ኦሚክሮን ዝተባሃለ ዓሌት ኮሮና ንምክልኻል እያ ትቃለስ ዘላ። ሰበስልጣን ምብራቕ ሻንጋይ እቲ ሕምብርቲ ቆጠባ ዝኾነ ከባቢ ንቆጠባዊ ዕብየት ክስከሞ እንከሎ እቲ ጸኒሑ ዝዕጸፍ ፍርቂ ክፋል እታ ከተማ ከዓ እጃሙ ከም ዝገብር ሓቢሮም። ኣብ ካልኦት ከተማታት ቻይና ዝነብሩ ብሚልዮናት ዝቑጸሩ ሰባት ብተዛማዲ ሒደት ቁጽሪ መልከፍቲ ኮቪድ ስለ ዘለዎም ንዕጽዋ ብዝምልከት ጸኒሑ ክረአዩ ተባሂሉሎ። ኣብ ሰሜናዊ ክፋል እስራኤል ኣብ እትርከብ ከተማ ሃዴራ ክልተ ኣባላት ፖሊስ ብዝተተኮሶም ጥይት ከም ዝተቆትሉ ተገሊጹ። ነቲ ናይ ትማሊ ሰንበት መጥቃዕቲ ዝፈጸሙ ሰባት ዓረብ እስራኤል ዜግነት ዘለዎም ክኾኑ እንከለዉ ብኣባላት ፀጥታ ከም ዝተቆትሉ ፖሊስ ኣፍሊጡሎ። እስላማዊ ጉጅለ ዳዓሽ ከዓ እቲ ቅትለት ኣባላት ፖሊስ ባዕሉ ከም ዘተግበሮ ኣብ ማሕበራዊ መራኸቢ ብዝዘርግሑ መግለፂ ሓቢሩ። እዚ ኣብ ልዕሊ ኣባላት ፖሊስ ዝተፈጸመ መጥቃዕቲ ነቲ ቅድሚ ቁሩብ መዓልታት ሓደ ደጋፊ ዳዓሽ ከም ዝኾነ ዝተፈለጠ ውልቀ ሰብ ኣብ ደቡባዊት ከተማ ባርሼቫ 4 እስራኤላውያን ዝቀተለሉ መጥቃዕቲ ስዒቡ ዘጋጠመ ፍጻመ ኮይኑሎ። ሓደ ካብቶም ነቲ ቅትለት ኣባላት ፖሊስ ዝፈጸሙ ሰባት ኣብ ቀረባ እዋን ናብ ግብረ ሽበራዊ ጉጅለ ዳዓሽ ክጽምበር ፈቲኑ ከም ዝነበረ እዩ ዝግለጽ። ኣብ መንጎቶም ክልተ መጥቃዕታት ትርክብ እንተሃልዩ ንምፍላጥ ድማ ሰብ መዚ እስራኤል ይሰርሑ ምህላዎም ጸብጻብ መርበብ ሓበሬታ ሃርቴዝ ኣመልኪቱ። ኣብ ከተማ ሃዴራ ብዝተፈጸመ መጥቃዕቲ ጉድኣት ዝበጽሖም 4 ሰባት ናብ ሆስፒታል ከም ዝተወስዱን ካልኦት ክልተ ኣብቲ መጥቃዕቲ ተኹሲ ዝተፈጸመሉ ቦታ ሕክምና ክግበረሎም ከም ዝተረኣዩን ይግለጽ። ወሃቢ ቃል ፖሊስ እቲ ሃገር ኤሊ ሌቪ ብቴሌቪዥን ኣብ ዝሕለፈ መልእኽቲ ኣባላትና ነቶም መጥቃዕቲ ዝፈጸሙ ከወግዱን ዓብይ ግብረ ሽበራዊ መጥቃዕቲ ከይፍጸም ክከላኸሉን ክኢሎም ኣለዉ ኢሉ። ጉጅለ ዳዓሽ ሓላፍነት ክወስድ ዘይተለመደ ምዃኑ ዝሓበረ ሳይት ዝተባሃለ ጉጅለ ስለያ ካብ 2017 ንድሓር ኣብ እስራኤል ንዝፍጸም መጥቃዕቲ ሓላፍነት ወሲዱ ከም ዘይፈልጥ ኣዘኻኺሩ። እቲ ትማሊ ሰንበት ዝተፈጸመ መጥቃዕቲ እስራኤል ምስአን ዝነበረ ርክብ ከም ዝተመሓየሸ ምዝዝረበለን ሰለስተ ሃገራት ወሽመጥ ዓረብ ከምኡ ድማ ግብፅን ኣሜሪካን ታሪኻዊ ጉባኤ ተካይድ ኣብ ዝነበረትሉ እዋን ያጋጢሙ። ኩለን ኣብቲ ጉባኤ ዝተሳተፋ ዘለዋ ነቲ መጥቃዕቲ ከም ዝኾነንኦም ሚኒስተር ጉዳያት ወፃኢ እስራኤል ያኢር ላፒድ ተዛሪቡ። እስላማዊ ጉጅለ ሚሊሻ ሓማስ ግን ነቲ መጥቃዕቲ ብምንኣድ ጅግንነታዊ ስርሒት ክብል ገሊጽዎሎ። ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ። ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።